نودربرانی بازیابی ءِ ہاترا حکومت ءِ داتگیں مہلت ہلاس۔ زہرشانی ءَ ہواریں نودربرانی گوشگ اِنت کہ تنیگت ءَ سرکار ءَ گار ءُ بیگواہ بوتگیں دوئیں ساتھیانی بابت ءَ ہچ سراغ نہ لگائینتگ۔ نودربرانی گوشگ اِنت تاں وہدے کہ فصیح بلوچ ءُ سہیل بلوچ بازیاب نہ باں، یونیورسٹی بند بیت۔ نوکیں نوٹیفکیشن ہم شنگ کنگ بوتگ، بلے جامعہ بلوچستان انتظامیہ ءَ ایم بی بی ایس ءِ چکاسانی ڈیٹ شیٹ شنگ کتگ۔ نودربراں ڈیٹ شیٹ رد کتگ، چکاسانی بائیکاٹ کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ کہ انتظامیہ معاہدہ ءِ ہلاف ورزی ءَ کنگ ءَ ءُ پہ زور نودربراں برانز دیگ ءَ۔ نوکتریں حالاں دلگوش کنیں، جامعہ بلوچستان ءِ طلبہ گار ءُ بیگواہی کیس، نودربرانی بازیابی ءِ ہاترا حکومت ءَ داتگیں مہلت ہلاس۔ زہرشانی ءَ ہواریں نودربرانی گوشگ اِنت کہ تنیگت ءَ سرکار ءَ گار ءُ بیگواہی بوتگیں ساتھی بابت ءَ ہچ سراغ نہ لگائینتگ۔ نودربراں گوشتگ کہ داں وہدے کہ فصیح بلوچ ءُ سہیل بلوچ بازیاب نہ باں، یونیورسٹی بند بیت، نوٹیفکیشن ہم شنگ کنگ بوتگ۔ بلے جامعہ بلوچستان ءِ انتظامیہ ءَ ایم بی بی ایس ءِ چکاسانی ڈیٹ شیٹ شنگ کتگ۔ نودربراں ڈیٹ شیٹ رد کتگ، چکاسانی بائیکاٹ کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ کہ انتظامیہ معاہدہ ءِ ہلاف ورزی ءَ کنگ ءَ اِنت۔